تينوين وات سيني بيتين كبرستين غا كانتانت كا مغارب تلفزيون سناكين يتر توغانا نديغنا أوي بيرسا وتشيتسين سي تشوا كيتم جابير كيتم راكستاو جبلا غداغن شي زكنونيا إنداك سنوك تشوا مكنياتي ديميكا نيويني دا لانغا شيت كلا شو غمري تامي تادا ميسكيرو مارفيدس جيميراماس كاوي بر كيسستنغا قستي نسس كاوي بر كيسستنغو سيفاما امبلتا قولادس كو شيوتي دارا يتيغيرينا وسا تامتناغا بروغرامو تيرساما تامتنغس ديميكا براجين تيبا أنا جزاتشوا يرجال سكاميرو مايتينيس ملالم مرات يق زكوانت كاشوا أو كي جبل تيجي شوق فيناوي مشكلة نوجيلي جيني تبان. وغى دابسيندا. دابسي سالا سافري. شو كبري. عندي صوت نيجي جبل. جبل نيجي. أزبني كيتو نيجي زبلي. إسكايبرلي أمتنعما واتني تشوتيز كوخاسي. شوتيز كونوجي. برينتو سي رجوان ديسكين كونوا. ماشي إندا ياغو صور كوي كتركا إندا منو ديزاين كازوكا. أنا ديزاين كا أكيد كيمستني. منشر سفري داكي ديفسان أكن. نويدا كي جتمه كا فتارين ديني إسكتيلس جاكي. مثلاً كما أو كتيرين كما كويستون كو بركاز كون. إيجا. نايشي تكاورا. منجستي تكاورا أنقط تكاورا مثلتي. ناسا شكلا تكاورا سدارا شوكي رستوغي. أرانغودي شوكي رستيتا. ماتوبر شو ويتنجسي. نا كترا كانترانا جينا كا تيكي مستناي. أيا كايسوس أكايس جين نبركا ديسكسيونا نمنا نجي نوجي. تينتو صبركا أنا مستاشي ولا ساقس. سونا نجي كانتسنا نجي. ديكيدي برو شيشتان دامسي. شيشنا تكابري داكي سيدزا أقيزكو. النار شكل سونا نكانتراني. النار كي أغار فورجي لداكي مسمارنتي. النار كي عندنا تاقو. فنما تشوير سنانا نوجي منو غانا. ناي دا داكتي بتاع تاقو تجبرني لا تاقا تاقاشتي غا. واتاك سيوتون عند سفالينغا. عند سفالينغا سا بكابانا وجينا غون داز كي تشختي سنان. برا. إيكا. أنتوا جي كسرتونا كم؟ إيكا كسروني وتناقني. وغابرة كسرتونا. نتوبرا. كساري ستالاكي تمرت راسو عندنا نعى. كساري جاي قلتي لي عن كل عيت أسكين وتغني. أنتوا سوت نعى. واسيت كم شيشتانو. خارنا كلام بكان تقالا. سرنا متى كان كيلا. أنا سرنا كجينا متى قدوني زوا كتا. أنا من دشتوكا. أنك شيء وغابري. واني. إني سيجدا. سيجتنا بيجا. نعم. يا غماغسي. ناكي نسكاويت كابريغني. نسكابري ما. إيجا. أتاويني لغبريكي. نعم. ناكي تسكابري سيدزازكو. يشاغني نيجي سدوكلا. أها سكاداي. سكادك سيدزازكو. نداكيلا. أنا كيلي غي. أنا كيس كابري. يا أنا بستان ده كندا كده كي هلا كي أغاك. دهنا كانسونا لا. أسيب كلا كانسونا. كار أنا شيشة كلا يقول أسيب كلا كانسونا. شنغورنا ماغو. فورجيل توا تنكي كنانا. سانغ شمبلو فورجيل أقصنا نشيك كتيونم باغو شويرستنا وقوة غانا سانغري. شويرست كانغشين ما تدوني زيدا كي أغاك ميدا كي أغا ساتكابري نغويني. ليغ غبرنا كما شوير كما وقاك كويكا على ماك غبري. سلا وكاتا أقرغنا سلا في دلا كان تروغنا أني أنا كما كانت تسنو شيشنا نجينو جكاتني. كنت إياه لكن ما بستان ده كندا كي زورا موري دزكونكو منجسكوا. لامبو كاسا تمرتو سابرو سافورجيلو سانسا من دتسينو دي ولا كلامبو. ديسناكين سابرو سا كياري من أمنا نوسا. النسنو جبلون ساقسنا غلقبون ساقسنين نانا تشناغا فترن جركا قشناغا نغسي. أقسنو ساتسجر النسنو بر فورجيل تو أناو ساقواقناوي دي نكوغنو دي ولا كي. نتصف بركي. غرفتني زنبلو بكا أساسيتنا سيكون كيس بالس اللاسيزم من بكا يا قوكي سور سمالستي قي سكن سوين تويسو الصبر منا ونبر مسا سدا لو بالتا بكا نجي وريان قانا سدا بكا نجي بنكريس فمن تنو أنت كبر قستوا جنتين كيكستان كما تين كيكستان نجي نسكيك أين ورك مالتنا كرتشف فيها غني نسكيك شكله صورني صور كنا سنو سكي أنا كوندز كوني شكله عندما تورنا عارف شكله زكوا صورسني أنا يسنو جمالي كينغري إن شغالي انتوما يجا وغابري غاسي سيدس كابري كيتا لمانتا أنا لبيتنا نجوما ويتاني سكي جو تاني سكي الصبر موستا سكي برا موش لا ما سمشيشتانو سافاتين كوستان بيبان تينكو غنا شوتكا كي شو دستكا ماكي كتر وقنا كي شيشني بشتان دا كنت سنة سكايبرو يجي كماجي لغبر كنتا كويق لانغا لغبر كنتا كويق سكابر كنتا كماجي كنت سنة سوتيني بروستا كتش برو دامس شيشتان أنا سوسكانو ودي سكاني سوسجيناغو
ونيتين تاو كلام بكا Damas kicham. أنا كنت راسي لسه قاية Iragi asutini lagi chefsat. أنا شو سقنا دي بنفش اسمه Damas asutini berosta berosta. فرت جو بروكي كانتنا أساس كانتنو يقولون ديسكي اللي كوس جنوجي كلا قنو سا كانت سنة Berapa leshtat tuh temten? برا بلشتات تجي زاوية بورساد من كي دونجي ده شيخ ما كي زاوية بورساد منو بلشتات لكي كتير سنتيونا نالك متاكي تزيونا بورساد دارينا نمكرموا جنوغا نتيونا سيرمين سنانا نتيونا نمكرنا سبنا نتسمي قنا لا بارا تيونا Anta wate bro miteno. Tun kakis go brosa. Dungi da illa temekta mitene veleshta laki ma. Abeleshta la ki bursa da korne gudama. Dungi da kinna la beleshta la. تنكاكيس قوت سونا نمنا بلشتات تاسا كاساو ساكي كيتسنانا دساو ساكي دتسنانا انكرسيت ساكين كورنا تنكاكيس نغروس نالامي سنانا سيفني ودي تشكايو نوجيسي نكوشنا دا بورسا دا نيتي انسونا نمني تكللنا سنتيما كينشني تنا سنتيما كينغارز كي سنتيما نا دنكورني برا كوسني وني كي جيبل شاغنا نسرو ngشي سا وسونا لا كي تكل تلمتنيغو فالنغا كي سا وسونا نا ودات سونا سفي دنكورن سونا ولا جت تسبب دا قد نت سنة سرات سنة مني بورصة أنا كبورصة سنة سنة أنت سنة زكيت ميتنيني كيش داسا بورصة شجرة كم بورصة ساقسنا نمنا لما بريك ستيسكو بورصة راكني تسيرنا نمني كيفرستين غا كانت كان جابري كيتم داغستاو جيبلا داغستنا نزيوير غنانا ليليتون كومبلتا كوبين كازو ميتنغ سنانا جاجينوي سكاوي برو كيسستنغو شيون كاس كومبلتا كوبين كاز كمو شيون نانيا زيوير غنانا زو ميتنغ تنوس اني ليمتنغ امدي ميكا كيلم ستيغرغان كونا كيني سكاوي برداستا غتاويني دا بردا كنتي كاس كو قدا شجر كوستا كيلا زو بوشاشينو ساردات ستنا سكاوي برلي امتنغاما زكوسا ايكونوميوي تكموستا اللي كوسا كيلا امتغون كوسا ديبكا كانتوس زيرفو مايتين كالي Nes feos de meka bank da de meka bank ku maiten kasa dara intarsta kama gizukunu wonjel limtengo sin shikila police rot kali dara intarsta no nausa nde siftana nan to jitamtena ga shikila no jili jinge tepane nawi ناجر إثيوبيا دا فينكو لارنغ ميت كاريجالا تكم دا شيخ تكابري أنكوات كابريستا لغابري فيتنغ ميسكيرو مارفيرس جيميراما اسكاويس كيسستام انديس دمكنا كلا انديس فنا آغل غلوتي دا شياسو لانغا لغابري كلا آتيمستاما آغل غلوتي دا الشيما جاكستين جابير يونيفرسيتيو تكتلي بريزيدانت ستا أكاونتينغ ستا فاينانس مهور دكتور غارداتشو وركولي تيونغ جيني دا برو كيسستين إيكونومي دا زكاو تكم كيف نغيغنانا إيكونومي تكم زكونغ دا ماي انديس فنا ኢትዮጵያ ዳ ኢኮኖሚ ዳ አገልግሎት ይስስተማ አዘገጅስቶ ብሪ አብዛኝ ንስትንስ ካላው ብር ባንክ ዲ ሲስተም ዲስ ውጫ ያገማ ወደዝኩ ተከላክስታ መንግስት እና ታጊክላ ጽካ ቢሊየን ዲስ ጃላ ያጋው ብር ጎረቤት አገርስ ጊካሳ ንሹላ ንግዳን ጎዳ ያጋማክላ ሚንችብር አክውዳ ታፍዳ ያጋማ ባንክ ዳ ከፍቲኒ ብር ውጥረት ጊ ንጎ ካንትስታ እነ ዳራይ ካንትጻው ኢኮኖሚ ዳዝቆ አብዛኝ ብር ባንክ ዳ ኢንታማ ባንኩ ዳ ሲስተም ዳ ማይክሮ ፋይናንስ ዳ ብድርና ቁጠቢ ዳ እንዳ ኢንታኒ ቁጠቢ አገር ተዝቆ ቁጠቢ ደሜኬ ቁጠቢ ሚንቻማጊ ካሳኒ ባለሀብትስ ጉሼ ፋያውስ ኢንቨስተርስ ጉሼ ባንክ ይንስካሊ ባለሀብት ጉሼ ባንክ ደሳ ግሱቃን እንዳራ ነኝ ፋብሪካ ወጣት ስንጽሬ ፍሻውሳ ፕሮጀክቱ እንሳስተንስካሊ ነኝ እንግዲህ ጉሼ ባለሀብት አግጼ ምርቱ አሜሪቴ ሚንች ምርት አሜሪት ስተሆን እንዳር ነኝ ኢትዮጵያ ደምርት ዋጋ ወይሚው ግሽበትጊ ከነሰ ይጋ ክብርናቲ ከነሰ ነኝ ምርት ደሜ ቆነኝ ውጭ ደሳግስና አግናሽ ነውሳ ምርቶ እንደ አሜሪካንስ ካሊኔ ነኝ ሚንቹ አሜሪካ ነው ቆነኝ ውጭን ሹላ ካስናውሳ ምርቶ አሜሪካ ነው ቆነኝ ሊውስ አባባል ስዳር ነኝ ውጭ ምን ዛሬ ክላ አግስኔ ነኝ እንግዲህ እሳሜቼ ስንስንስ ብሮ ለከየርኝ መንግስት
ቴኬሜ ነው አታይዝጎል ፌንኩ ላርንጋ ሜት ካሪስ ጃላ አገልግሎት ይደሽቅ ብር ጋፊ ዳድስ ጋፍካ ኬች ካስኪያ ngaartaqas መንግስት azab tekim stati tatsiyungs ngawsadet setegbarun taastings tekimda ashtikama gijingo minch kasumiste nagerada fenku langamet karis jemerama nakasarista berosta aymanoto ntitaki lilitun kugushtka makaniyata tiyungs feterastamagi zkogachas aqiyusta nabretu desenkila gafidades ku porgenzev tekimda shema garngo kantsayarnun ku doktor gardacho gacho adet singres feyama agerawsa selamo aminin saudar shwagniskila burukisisting zkotamb كيف نغيرنا ኢትዮጵያ ውስጥ ጸጥታና ደህንነቱ ማንዲንግስ አሜቸና ታስፔኒ ዳር ነገሪኑ ታጊ ውጪ ዳ ሶማሌ ዳ ኬንያ ዳ ደቡብ ሱዳን ዳ ጁቢቲ ዳ ዝቆበር ውጪ አገራ ካኑሲ አንኮ ለቀብርሽ ጃላ ንቆሰብሮ ምናና ካስንስ ካንስ ካሊናላ ንቆሱብር ውጪ አገር ዳ ወረከት ንቅ ትክምላ እንደ አገልግሎት ወያው ብር ውጪ አገር ዳ ጎረቤት አገር ዳ ዳሬሲያው ህገወጥ ሱቅ ብር ያ ህገወጥ ሱቅ ብር ዳሬሲያው ህገወጥ ወንሰራን ሰቅሳ ኮንትሮባንዶ የጋና አገሩ ሰላሞን ካናቲን ኩ አካልካ አቂ ክርናታ አቂ ድምትናታ አቂ ፌነከልንጋማ አካባቢ ባይሳታ ንብረት ወዴማታ እሳ ጊዜውንስ ምቾ ሁኔታ ፈቴራ ውጪ አገር ለስቆቅ ብር ስለዚህ ዋኒስ አገራ ሰላማቸውንስ ውጪ ለስቆቅ ሰብሮ ከትክምደስ ውጫት ሲውንስ ካሊናው ሰብሮ ከየርናኔ እንብር ከየርስቲያን ይበራን ይደይጉ ቱስኪ የጉምስቴ በቃ እንደስ ገና ትክምዳ ያጋላነኝ አነን ተውላ አስተያየዝኮ ስለከ ደምናስኩኑን ይጊ እኔ አገሮ ሬቤሻን ኪ ጸረ ሰላም የጉንከ አቅኪ ቡድንካኪ ከደምን ከማ አክማታነሽና ና ከላም ወስተቀስተው ዋቂ ከረው ዋቂ ኑቃ ንብረቲ አብሌሽቶና ናርታ ቀራክ ያጋ አጋፍካ ኬች ካዳ ሾግ ገንዘብ ባንክ ሾቷታ ሲውንስ ዝካው ፍሽኪላ ኬፍ ንቆያኑንኩ ዶክተር ጋርዳቸው ፍንሾስኪላ አገራው መንግስት ዝቤናዊ ባንኩ ሳቴክ ምስትኒ ጋኪ ገቤልቲኙ ሰዳዶ ኬሽንግስንስ ተከም ዝካው አቅሞኪላ እርዳታና ሚንቻቂ ባንኮ ቴኬምስታላ ኬቴሙ ነጋዴ መንግስቱ ሰራቲኒ ነባል ፈያፈያማጉ አብዛኛው ንቆሱ ህዝብ ብሮን እንዳቀንኩራው ስልኪ ያሚንች እንዳቀንኩራው እሳ ብሮ ባንክ ሾይጋማ ባንክ አካውንት ወብስን ዘመናዊነት መገለጫ ሾሜትngo ክፍዬ ከይስኪ ዶ ከይስኪ ሾሜቱስኪ ባንክስ አንኩሾ ዩዴስ አካውንት ለስኩል አካውንት ሾ አስተሌለፍ ጽንስካሊ እን ዘመናዊነት እን ፔፐርለስ ኢኮኖሚ ነው ብሮ ኪሽዳ ምናና ጋቲያ ሊውዳሌም ዳ ካሳማ ቂሻይ ዘቀይ ቡኖ ዘቀይ ፋይቅሰ ጆይ በቃ ዘመናዊ ሲስተምስ ክሬዲት ካርድ ዴቢት ካርድ ምናምን ነው ስንይዝ አንታን ኢንሹራንስ ዘመናዊ ሲሆንስ ዘመናዊ የክፍያ ስርዓቱ ሆቴል ዳጊ ጌቤል ዳጊ ባንኩ ሲስተሙ ዘመናዊ ሲሆንስ ቴኬሜናታ ካንታዋኒ ናገር ኢትዮጵያ ዳ ብር መንግስት ካ ኪስሙኑ ቺፋ ብር ኪስስታ ማጊ ላምቡሳ ኢስታታምባ ናግንስኪላ ሚንችካ ቁላዳ ብር ኪስስትን መንግስት ኪስስታው ቺፋን ዝክሩ ጉዳት ሚንዛና ለማነ ካማካሴን ኩስ ዶክተር ጋርዳቸው ብር ኪስስታው መንግስት ኪስስታው ቺፋ ይቢቻውላስ አጋፊ ዳድስ ትክምዳ ሸማጊ ዝክሩ ሰገንዜቦ ጋት የንግስታ አሊኩ ትክም ካዝኩን ኳርንስ ያግናና ብር ከየረን ንቆሱ መንግስቱ ሳኒኝ ቢቸጋቲያ ሁላዳ አለም ዳ ብር ሁኔቴ ካንተማጊ ከየርስቴ ላጎኪ በርዳዝ ኮ ምልክት አገሩ ወላ ህዝብ ወገሌ ሳውማ ናው ካንትስቴ ለስላሲ ደስ ሽቅ ብር አዋይ ገሌ ሳው ዳራይ ትርጉም ዳማይ ኢትዮጵያ ውስጥ ህዝብ ሁላስ ናውሳ ካንተናኒ ከየርንስ ፋይ ሳውዲ ብዝኮ አንኝ ብቻ ጋቲውን ሹላ ኢኮኖሚክ ሲስተም ራሱ ካፒታሊዝም ዳ ሽቆይ ደርግ ሹአንትኑስ ሶሻሊዝም ሹአንትኑስ ደርግ ደስን ሹላ ኢህአዴግ ሹአንትኑስ ናከን ሹላ ና ዳማይ ነባራዊ ሁኔቲ ናው ሳገኝ ገሌጹ ታጊ ዳማይ ዝኮ እንደ ኢትዮጵያ ደናካ ወይሚውስ አክብርናቴ ኮቴተርንስ ካላያጋ መንግስቲ ዳማይ ኮቴተርንስ ካላያሱ ኢኮኖሚ ደንዳን ሳክስት ስናማ አዘገጀው ብር ህገወጥስ ህገወጥ ከወደ ታፍረተውጅ አንተ ወላ እጄ ናግናውን ነው
كده من أسكوني جبان لانغا ميتا شو غاميتا سولا بتلي لوت منجس دكتور أبي جنتونتا أمي كير كاسكوني جي ناك أجرو ريبيشان كسا بدن كاجي كوتي ترنجس أكمل عايز صديرت سنجس كاليش يقولنا مكنياتي كنا غير كيو مسكيرو مارفيدس جيميراما سكاوي بركي سستنغو سيفاما ليليتونكو امبلتاقو بينكا غافيداد نندا انكوراشينو سجينزيو بانك شوكات كاما سكاويس كيسن سستا بانك دا كلا انكورونغو ديس كيشنغا ماجينتونغو زومونكو ديميكا ايثيوبيا جيتو بانك دا جابير تشافيو سرازكياج اتو امسايا غبيير مسكره مارتا كاوي جيمرناش نغسم دكرنجاف لا وشيرالا بيانس ودا 55 60 مليون كابي خاصه وتالز كوبري ناتي توماري سابساب ستاماري نا لاوتي عيلس منش زكوا يستوجات شولا والسنة غانيسا هبرات سابس شولا يجي شولا نشوف نيتي في ترناغي سجندا في ترناغي جسر راكي كتام راكي بروموشن نسخنا ناغي ميدياسكي شو مانجس أكتر شيء ماري يعني ثانسي كبر سابس ماري زكوا فنافن الشاوي خايا مستو بسناجني واني أيش تسوي مرنوسا غير سيدسكا أنكوسكا عقيبسا يعني لوتي الطفلس تفويت كاسامري زكوا أنا الطفل جايجالا خطأ نسخنا ورسي ديما كاميرا كاسامري زكوا عقيب راجع تفرب رومي الله وسنو تفرب رومي ما عقيد تكام سوي من شو أبرومي ونكروان بانكدا بانك تاسا بيشكي كرامر أرويا يمر ديما كنانا أبرسالسي شنك سدينتا يا كما مكرنت بانكدا برو كيرنتا انسان سختنا زكنا ساغوتو ولا نينير واشينيكي امبلتاقو بين اجيغ سبرو كيسن زكو اغاغون كو تكادغنون كو اتوام سايا يقان اسكيغا يقانو لا اسو سبرو امي كما بانك شو انتان كو كالكا اجس فيتاما ينونصري نساق سستاما غيرمو كيلا ارداتسانا ايكيغا ابرتبي برو كايرونسي كايرونو زدي بانك راستا اكسيدا بانك ناو كيني بانك زكوا قل بانك زكوا لكن تسوي ولا اكسي ناو كيف ولا مايكروفاينانس زكوا اني دستا ان شاء الله ياقو ساقي ميكا مكايرن زكوا حقس كاسيدنتا بوليس ملكاتنا بوليس متننا مشكي بوليس ولا نيوس هيداتسي وساني يتسيونا سيونا كيزكونا نسناكي سيونو زكونا بلاني شوغيني نسينا كاتسيونو اكيد ندري خفاتين تبيرونا منويننا بوليس كدي ولنا مننا اركبسنا بوليس كاسي መንግስት እስካዊ ኪስተግብር እንዴስ ፈናስ ውስጥ አሱሳ አቴምታማ ተከምዳ አሽሰንስ ካሊስታት ያናችሁን ይኪላ እስካዊ ብር ኪስተማ አሌድስታውላስ ዙራሙሪ ቺፋ አሱብር እምስተንኩቲ እንፈልታ ቁላዳ ስጋቱ ፌቴራ አዊ ብሔረሰብ ኪትንቲ ፖሊስ ሜምሪዳ ወንጀሉ ምርማሪ ቤኑ ኃላፊ ኮማንደር ክንዴ አለማየሁ አሱሳ ብሮ ዜዌርን ታንኩ አቅዳ አጋዊ እርምጂ ካትስታማ እንፈልታቆ ችግርስ ፈሽንስ ካንታ ኳ ካልካሊ ማቀንቲኒስ እንታክስ ስታማ ጋርሞ እርዳታና አሱብሪ abra skaweli berli meselenga fama mustama hazbda tamba menchi atlel sto hazb kilasko banu mencho barokti atlel sanu satrel stanu les atlel sant kada tafda kuta li kuda qada tambaulis suritis kasha bro namacha mano zko meskarm langar ngasoi tiger kasi langit ta aqomana langit ta qmist kamana kamariya gamagi inzkwe aningi bichi dalawaya gaules liusakila sutini genze wo mingsi police nkskasi tiwamagi zko inna sutini genze mench mustaqi gwagsi shikura da waradada msta ashwida kabalida direjingi kama ni unjelenka atalaika aserech ntanaga na krejona gana nisi an josta krexi or masare segere na msta namstusi banji oradades njabiri des ketemdes gwagsi shibida oradades gwangvides ankishides birmstawida سكرالان نايغان كساقو منانا مرمرات يرتنانا هقس فيتنا نجي هقستنا
ጉዳይ ዝኮ አሶስ ብሮ ዘዌርኒ ሴቲቲ ኳካልካ ኪላ ፌር መስከሩ ማርፊዳ ምራብ ጎጃም ዞን ቡሬ ዙሪ ወረዳዳ ምፕል ፖሊስ አባል ሶሪቲስካ ሻይብ አሶስ ብሮ ሜማ ሴውስቶ ሲፈኝስ ፖሊስ አባል ምስተሞ ሊሊቱሙንኩ ማህበራዊ ሚዲያው ፍንካዳ ዙሚስታ ሸሮ እንሳ ሲፋማ ኪላ አዊ ብሔረሰብ ቺጽንሲ ፖሊስ ሜምሪዳ ወንጀል ምርማሪ ቤኑ ኃላፊ ኮማንደር ክንዲያለ ማይክ ፖሊስ አባል መግባሩ ችግር ሸቆቅንስ ፈቴሞ ወንጀል ያጋጭሁን ኪላ ሌኩ ሴቲቲ ኳካልካ ኪላ እነሱስ ካንትን ክችክቺ ጋቲ ዋግንስ ዱራሙሪ ቺፋ እንታኮ ሰትሲቤቲያንኩ ሴቲቲ ኳካልካ ዝኩኒ ኩቲ ብሔረሰብ ቺጽንሲ ፖሊስ ሜምሪስ ኪያ ሌኩ ካንታ ኳካልካስ ተኮሜቲያን ታኪላ እንትኸንቶ ፈያፈኝ ቴካ ሶዳ ዞንዳ ያውልሲ ጎጭሁን ኪላ እንኳናውስ መረጂሲ አንኚ ሱሪቲስ ካሻያ አካባቢ ብሮ ማግስቱ ፖሊስ ስኳንስ ፌስቡክ ስኪታምና መረጅ ክለ ወይትግና አንኚ ለወረዳ ሊኪ ክልልኩ ሊኪ ግን አንኚ ፖሊስ ምንጊ ክላ ያቁኒ ፖሊስ ፍንጁክሳ መጨረሻ ደፈንጂስ ተሸማ እንግሬ እንደገና ሴሌቴናን ከማ ሴሌቴንስ ከማ ሊዋካል ፖሊስ ያውልስ ሊው ወጻተቲ ዋካል ሚጹ አቀ ብልሹስ ኮ አሙ መረጅስኮ እንብል ድስቆስ ولا بوليس دتسانتير نما ماندين فايستالا كير عن منجيكلا داديري أغاما فنجستاما شورا قنغري غراما سلطاني لتوما نانو مراجس كمسي نا كلا يغوني انتا كوسا أجبيرا بيرانكو بوليس كا غوفيت سيمسان كوني كسي بوليس زون سيغا كلل سيغا هزب تكومي ينزكو جاجي ولا بوليس أني سوس دارس نزينا يقناما أسيب مبايما كشكشيز شجر سكوني تكومي ينزكو إننا أني كي منجي كلا أبيلش تباريزكو نسي هزب السما مالاتا ناوس أسابيه ገንዘብ አጋዊ አቆዳደስ ተከምዳ ሸት አስታም እንዴስ ፈናስታም ገንዘብ አጋዊ አጋ ሱዳደስ ተከምዳ ሸት ታኪያጋ ሸውቲን ቲንጋስ እንፈልታቅ አትሌል ስታቲን ታቲዮን ሾዳ ወላጊ ካንታ ኳካልካ ማቀንቲንስ እንሳስ ተንቶስታው ካንተሮስ ኪላ እንጽሬት ፈያፈኛ ግንዛቤ ፈትያረን ዝጉት ያጋማ ላጉኪ መንግስት እሳህ ጎጥ ብሮ ኮቴቴረናታ مسند تساغا انت نوسي نشولا سكاوي دابر دانشولا لي مسنيز جيبيستاتي تا نتساغ ستاتي انت كودترو تنكير سما هغو كيفيرتسن فايسينا تا سي بي منغس شوس ني صبر لي تامتنغاما غيركس بانكليس فشانوسا ngndang kursta usa berusa metono sa انت فشونسا ديمبو جولا مالغا كيفيرتسن هزبكي كيفيرتسن فايسي تماري غونشي تمرتغنا بسستوتا ولا تمرتغنا دا نسغاري دا جنزابي فيترستوني جي انين سغارين شولا موريدا كاسكامنغندا كاسكاما جنزابي فيترنس كاليستي يسغا شيغي جنزابي فيترنس امچو هنيتي ناتاسيپو تماري غبستاني تماركا يونيفرسيتي داكياغا كوكريدا إلمنتري داكي هاي سكول داكياغا جنزابي فيترنسا مشين وجين ما تندا سيونتي لانغيركا مسكرا مخايزتي ستا هاي سمنتسي ديستريكتس اتاچيغوني أكتاشي مسارتسي دانجلي داكي أسكرام داكي إنجبارا داكي أباي منش داكي تيلي داكي ميجي داكي أزين داكي لاغو لانجنتي في الماتش بانجا ورا دارم سالان سيبو دي بي ولات متو أربعة قوي أرسودر شيوغا أنت كنزاك ترنوغاني شو عندي سا مشي كن زوريرت كباليدا أمر الخالي مشوتو بيترنا نغي لا كسكاسيس يونا نغيز كنا لا متزاقنو باكي قوي نور تشفا جنزابي فايتسا كاتاينات زاديسا أكثر مرة كداغي أمر الكالي كتمستر لكيا بانجا ورا أمر الكالي فينا نقول نوس كتم كنا كذكوا نشي بانجا ورا كلام جزكوا دينكارا زكوا كاسا زكوا مركتنا ونس زكوا أنا أسيري جرك تنبغيتا عقوقاتيتا عبرت سافي برو كيرانوس ستاتسي نقول كما كسرتين تسا فيترنا جنزاي فيترنا كنت سنا لكن تسا شولا تمارو غشي ناك جي مرسمغي هاي سكول ديغا جونيور ديغا انا دايت فيتريغا تمسيتني شو جونيور فيترنا شولا كنت سناغا اساس كدزكوا جيسير لازكو حزبي
ya kaya su ta desa ya su an si mengi su li barnamaj kabrs atlel staw ni bzko ani sakala gebela tseunga gi maraji tamba magis ko no jili no jisi asi yung teke telangna no jikila ማህበረሰብ ህዝብ ግንዛቤ ሞከር ነው ኪዝኮ አብራ ባንክ ሊኪላ አብራ ዙሚትና ነጊ ዝኩኖ ሁኔቲ ዝኮና ተከተለና ነጊ ወደፊት ወኪላ ያሆኒ ውላስጊ ህዝብ ኩክሬታ ታምናና ግንዛቤ ፈጠርና እንዴስ ወንጀል ደሰዝቢ እንዲ ጋርኛ ሰማንዳታ ጼሙስ ድንጉሊ ቅድስኩ